السلام علیکم دوستو بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٻیا سݨاؤ، ٹھیک ٹھاک ہو؟ ٹائٹ فائٹ ہو؟ اساں سائیں ہک بݨائے دستی جگاڑ۔ تے اساں آکھیے دوستاں بھراواں کوں ݙکھاؤں دستی جگاڑ ساݙا ٹھیک بݨے کیویں ہے۔ دستی جگاڑ اساں اے بݨائے بھئی، اساں کرینے ہیں ڈش دی سیٹنگ۔ ڈش دی سیٹنگ تے کرینے ہیں بھئی، اوندے نال ساکوں ساریاں چیزاں اتے نال نہ چا تے ونڄݨا پوون۔ ٹھیک ہے، اساں ہک دستی جگاڑ بݨائے جیڑھا تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ تساں ݙیکھسو تے کمنٹ کر تے ݙسیسو بھئی کیویں دستی جگاڑ کامیاب ہے ماشاءاللہ۔ صحیح ہے۔ تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے لائک کریسو تے اپݨا چینل لالا فیاض یوٹیوب چینل، ٹھیک ہے دوستو، تہاکوں دستی جگاڑ ݙکھیندا پیاں، آؤ ݙیکھو۔ اے سائیں سیٹ اپ ساݙا ݙیہدے پئے ہوسو، پہلے سیٹ اپ ساݙا ہئی کلھا کلھا۔ اے ہݨ سیٹ اپ تھی ڳئے ساݙا مکمل، اے ہیں ایریے دے وچ۔ اے ایریے دے وچ سیٹ اپ بݨ ڳئے ساݙا۔ ایندے وچ ساکوں ہݨ ریسیور چاوݨ دی ضرورت کائنی۔ ݙیہدے پئے ہوسو، اے سامݨے ریسیور دا سرکٹ کھڑے تھیا۔ اے ریسیور ہے، اے نال چارجر ہے ایل سی ڈی واسطے۔ اے نال سپلائی لڳی ہوئی ہے، جیڑھی اے نظردی پئی ہے تہاکوں۔ اے سپلائی ہے اپݨا ریسیور کوں آن کرݨ واسطے۔ باقی سیٹ اپ ریسیور دا کجھ ایݙو ہی سیٹ اپ تھیا پئے، ݙیہدے پئے ہوسو، 11 نمبر چینل لڳا پئے۔ تے اے سیٹ اپ تھی ڳیا ساݙا ہک قسم دا مکمل تیار۔ مکمل ایندی وجہ اے ہے، خالی ساکوں ایہو ڈھانچہ چا تے ونڄݨا پوسی، ݙیہدے پئے ہوسو۔ تے اساں اے اتے چاتی ویسوں تے ڈش سیٹ کرݨ واسطے آسان کم بݨ ڳیا ساݙا۔ پہلے میکوں ریسیور نال نیوݨی پوندی ہئی، ڈھیر سامان نیوݨا پوندا ہئی۔ ہݨ اے کلھا سیٹ اپ ہے۔ تے ݙیہدے پئے ہوسو، اے تار کڈھ گھنسوں، سگنل ویسن پئے۔ ݙیہدے پئے ہوسو، سگنل ڳئے ہݨ۔ اے تار کڈھ گھدی اساں، نو سگنل تھی ڳئے۔ اساں ریسیور سسٹم ایندے وچ بݨائے، جیڑھا اے سسٹم ہے، ساݙا ریسیور سسٹم ہے۔ تار لیسو تے ول سگنل آ چکسن۔ اے ویسے دستی جگاڑ دوستو۔ اڳے ساکوں اے جیہاں ریسیور نال رکھݨا پوندا ہئی، اتنی وݙا ریسیور سامان وچ پاوݨ واسطے بڑا مسئلہ بݨدا ہئی۔ ہݨ اے وی سہولت ہے پئی بھئی جیکر ایں ریسیور کوں اساں نی چلاوݨا تاں ایݙوں لیڈاں کڈھ گھنسوں، اے ٻئے ریسیور وچ ول لڳ ویسن۔ صحیح سیٹ اپ ہے دوستو۔ اے ہݨ ݙیہدے پئے ہوسو، اے ہݨ اساں ݙوجھی ریسیور تے سیٹ اپ بݨائی ٻیٹھے ہیں۔ اے ݙیہدے پئے ہوسو، اے ݙوجھی ریسیور چلی پئی ہے۔ اے انڈیا والی چلی پئی ہے۔ ساݙے کول لڳی ہوئی ہے اتھاں فی الحال ہک انڈیا والی۔ اے چیک اپ واسطے لائی کھڑے ہاں بھئی، چیک کرݨا پوندا چینل کوں۔ چینل کہیں تے سکین کرݨے ہوون تاں ولا او ساکوں ایندے واسطے ذری مسئلہ بݨدا ہے۔ سکین اتھاں ہی بندہ کر سڳدا ہے اپݨے ریسیور تے، سیٹ اپ تے۔ ٻیا دوستو بھراؤ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اے میرا پتر ودے۔ ٹھیک ہے دوستو، کمنٹ کر تے ݙسیسو بھئی تہاکوں سارا سیٹ اپ کیویں چنڳا لڳے۔ اے سارا اپݨا دستی تیار کیتے سے، سارا ہک ہی جا تے سیٹ اپ بݨائے سے۔ ٹھیک ہے دوستو، بجلی ہووے یا نہ ہووے، ساکوں ڈش سیٹ کرݨ دی کوئی ٹینشن کائنی۔ نواں سیٹ کرݨا ہووے یا کرݨا ہووے پراݨا۔ ٹھیک ہے دوستو، جیکر کہیں سیٹ اپ کرواوݨا ہی ہوسی ڈش دا، تاں اپݨا رابطہ نمبر ساݙا چینل دے اتے ݙتا ہوئے۔ ٹھیک ہے، ٹھیک ہے دوستو، السلام علیکم۔